كمبيوترنا استفلاليو notifications يموتونا مالتي نايزوم notification settings عبيك إننا نقريه ويدما نغيره كمون quick action زبحالو دما استفلاليو buttons هالو نعتاتهم دما كنريهم هنا مالتي هجي مجمرتا بزعبا زوم quick action buttons إننا نتوع عم أبزا action center مساعتهم أبزي أمو كليك وروا هجي كل عينة نوتيفيكيشن أبزيز متسألنا مالتي سخون عينة نوتيفيكيشن كمبيوترنا هتحبرنا خلا سخون عينة ملغتي أبزي متسألناي نعي حجز متسأل زلو تريقول لهم مبزحتو بزعبا مس ويندوز ديفندر مس سيكوريتي ستأساسر نقرات أبزي متسألنا الله مالتي بدحريو أبزي أختري وادا ليكم زلو خوزيا كولابس كوين خطان حاكم تخليها خمزي أبزها expand زبالكا خطان حاكم مخدي مالتي هجزي انتن كويك اكشن زبحالين مالتي ابز استفلالي نغرات نسرح نخدينا نابنت كمبيوترنا كاب ديسكتوب مود ناب تابلت مود نهدا هنقيرا خوينا المحج سماحيرنا نازي ابزي كليك نغبر بزعبا ناب نتورك سيتينجز كناتو ابزناتو سيتينجز ابزي خناتو نخدينا هجي استفلالي ابز شورت كاتس عينت علونا مالتي بزع لوكيشن بلوتوز ز بلو لايت ويدما نايت لايت نانصو مشت نهدا سكرين ناز دوغحنا خوينو نزي عند هدا كليك يرنا حاجة نايت لايت يخون مالتي زي بزعبات سكرين برايتنس ناتنا خنقيرون هدا دلينا أبز نغيره بزعبات باتري سيفر بزعبات بروجيكتر نحدا لاجيبنا أبزي كينا نايتا بروجيكتر سيتينجز أبز خستا هنقابل نخيل كال سكرين هدا هنلاقب كوينا أبز نلاقب مالتي استفلاني ناي موبايل هوت سبات على قلنا مالتي هجي نايزياتن كلن زين كلني قريتا كويك اكشنز تبايلن يصوع مالتي قال ابزي كلير اول نوتيفيكيشنز بلالنا بوزح نوتيفيكيشن ابز مسمصنا عند هدا خنص ريالينا نزيا كلير اول نوتيفيكيشن نبلا مالتي انت زوان حدش نوتيفيكيشن كمصخلا ابزي خريناي حجي دما نايزين نوتيفيكيشن نايزيا كويك اكشن باتن كميغنا ارينج نغبر عند هدا دلينا اكشن كويك اكشن مساتنا ابزيا all settings تبلالاتنا نابزيا all settings كناتينا بالحري بزا سيستم تبلناتو ابزا سيستم تبل مساعتنا بزيا مبل سالسيت زلا نوتيفيكيشنز اند اكشنز تبلالات ريو اللهم نوتيفيكيشنز اند اكشنز تبل ابزيا ناتو هجي زين انتن كويك اكشن باتن لنا نصوعنان زين مالت هجي ارينج نحدا هنغبر ندلينا خنسرع نحدا دلينا انا نابنت مجمرتا بزعبا برايتنس تقدسن ندهر كوينو ابز كليك يرا نزيا نلعلي يسدا قدميت يمص اللهو مالتي تردياتكم نايت لايت ابزي اخالي تخسرعه تنزقد ساني ابز خمساني مالتي تابلت مود بوزح سلازي يتقاملو ايقد سنني نعي باتري سيفر ابز خمسي نجي خمسي انا غبركم ارينج خطغبرو تخوليكم كمون اد اور ريموف كويك اكشنز زبلالكم ابز كليك نحريركم تنزيد لياخم افتخ مصازيت دليون نغرات اندحد علين كويننا ابنت ابزي كتطفون تخوليكم مالتي نابنت انا لوكيشن هدا زي تقدسن هنا نزيا يطفا تردياتكم لوكيشن يطفا ابز شعور انت حتكونه لوكيشن ريهم طفيا تا لوكيشن تبل حجي يلان مالتي نعمل ذا واي فاي تبل طفيا الله 5 عند هدلي بزيا اون غبرا ذا لوكيشن كا 5 عند هدلي اون غبرا مالتي ابزي امسكور كشعو واي فاي مصيل يالو لوكيشن كا مصيل يالو مالتي تردياتكم حجي 5 انا غبركم كتولعون كتطفون كاتقول يخم مالتي قال ابز تحتيو خا بزعبا نوتيفيكيشن كا ينغرنا له هذا show notifications on the lock screen to lock screen زبحال كمش سمحيرنا نيرنا كمبيوترنا log on كنقبر كلنا باسوردنا نصحفو الاريا اسو يت lock screen lock screen نبلو to notifications او هم مصكات دليل خا يزبلك هذا لو on هرغيركا او انكو لاي كتمو تخلي حقل من افتا كمبيوتر كام تاوكا تخليت خا show reminder saying incoming voice over IP calls on the lock screen after lock screen زخون عينت ناي سكايب دولنا ابنت انت داتا دويل كاسي او هم مصكات دليل notification notifying غبركاس دللي حبلك الله مالتي اون نهرغيركم او خمصي مالتي ابزخا سالسايكا show me the windows welcome experience after updates and occasionally when I sign in to highlight what's new and suggest تبلنالو زدما بزعبا حدشت فيتشرز مالتي تو ويندوز نا ابديت مسغبرس حدشت فيتشرز انتي كم استوسخو معات نغرات ينغركا مالتي جهم عينت نوتيفيكيشن كمصكا نهدليها خازي اون تغبرا مالتي قال ابز get tips tricks and suggestions as you use windows كتقام كلها استفلالي tricks كميغير كحد ነገር تغبر suggestions حسابات ገለ ይነግሩ خيام እንጂ ኸም አይነት ነገራት እንደህዳኽ መጸካለሊ ኻኻኒ ابز on تغبرو حجي زنمتا يزم ጻልኩም ዘሎ ብዙሕ notification ابزنا መጸ خربشوكم
ፍላይ ኢንተርኔት እና ኮኔክት ጌርካ ማዓት ይዝመጽ ማለት እዩ ሕጂ እቲ ዘየድልየኩም ዓይነት ኖቲፊኬሽን ኣብዚ ኸይድኩም ከተጥፍዎ ትኽእሉ ኢኹም ንኣብነት ብዛዕባ ናይ ጣቕማ ናይ ዊንዶውስ ገለ ክመፀኒ እንድሕ ዘይደሊ ኮይና ኣነ ነዚኣ ኦፍ ገብራ ማለት እዩ ተረዲኩም ካልእ ጌት ኖቲፊኬሽን ፍሮም ኣፕስ ኤንድ ኣዘር ሰንደርስ ካብ ዝተፈላለዩ ኣፕሊኬሽንስ ኣብ ኮምፒተር ተጻዒኖም ዘለዉ ዝተፈላለዩ ኖቲፊኬሽንስ ሓንሳ ኣፕዴት ግበሮም ሓንሳ ገለ ዝብል ንድሕዳ ክመፀኩም ዘይደሊ ይኾንኩም ኣብዚ ኦፍ ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሕጂ እዚ ኖቲፊኬሽንስ ድማ ኣብዚ ኣቲና ኢና ቶግል ንገብሮ ማለት እዩ ኦን ንገብሮ ኦፍ ንገብሮ ማለት እዩ ካልእ ጌት ኖቲፊኬሽንስ ፍሮም ዘስ ሰንደርስ ብለና ኣሎ ሕጂ ካብዚኣቶም ኖቲፊኬሽን እትደሊ ዲኻ ይደሊ ንኣብነት ኣላርም ኤንድ ክሎክ ምሕጂ ሰማሂርና ነርና ንድሕዳ እዚኣ ኦን ጌርና እያ ትሕብረካ እያ ኣብዚ ኣላርም ክትገብር ቅድሚ ምጅማር ኣብዚ ሓደ ናይ ኣላርም ቦክስ ኖቲፊኬሽን መፀካ ማለት እዩ ሕጂ ካብ ከምዚኣቶም ኣፕሊኬሽን ሲ ዝኾነ ዓይነት ኖቲፊኬሽን ትደሊ ዲኻ ይደልኒ ኢኻ ይሓተካ ኣሎ ኣብዚ ንድሕዳ ዘይደሊ ይኾንኩም ኣነ ሕጂ ብዛዕባ ዋን ድራይቭ ንድሕዳ ዝኾነ ኖቲፊኬሽን ዘይድልየኒ ኮይኑ ነዚኣ ኦፍ ገብራ ብዛዕባ ኣውቶ ፕሌይ ብዛዕባ ኣላርም ገለ ኣብዚ ብዙሕ ኣሎ ከጥፍኦ ንሕደልየ በዚ ከጥፍኦ ክእል እየ ማለት እዩ ስለዚ ኣብዚ ብዛዕባ ኖቲፊኬሽን ከምኡውን ብዛዕባ ዘን ኣክሽን ኩዊክ ኣክሽን ዝበሃላ ተማሂርና ኣለና ከመይ ጌርና ኣሬንጅ ንገብረን ከመይ ጌርና ከዓ ንጥቀመለን ማለት እዩ ኣዝየን ሓገዝትን ኣዝየን ጠቐምትን እየን ክትጥቀሙለን ድማ ተስፋ ገብር ኣብ ኮምፒተርና ዝተፈላለዩ ምትዕራያት ወይ ድማ ለውጢ ክንገብር ኣብ ደሊሉ እዋን ንጥቀመላ እታ ሴቲንግስ ኣፕ እያ ማለት እዩ ኣብ ሴቲንግስ ኣቲና ኢና ዝተፈላለዩ ኣብ ኮምፒተርና ካስተማይዝ ክንገብራ ወይ ድማ ክንለዋውጥ ዝተፈላለዩ ኮንፊግሬሽንስ ዘኽእለና እዚ ሴቲንግስ ኣፕ እዩ ማለት እዩ ሕጂ ኣብዚ ስታርት ምስኣተና ድሕርዛ ፓወር ቀፂላ ንረኽባ ከምዚ ዓይነት ሼፕ ዘለዋ ሴቲንግስ እያ ማለት እዩ እዚኣ ንሪኣ ዘለና እታ ሴቲንግስ እያ ማለት እዩ ኣብዚኣ ክሊክ ንገብር እሞ ሕጂ ኣብዚ ሴቲንግስ ዝተፈላለዩ ኣብዛ ሲስተምና ኣብዛ ኮምፒተርና ክንልውጦም ከንዕርዮም ክንቅይሮም ዘኽእለና ዝተፈላለየ ኣብዚ ሴቲንግስ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ሴቲንግስ ኣቲና ኢና ብዙሕ ዓይነት ምቅያራትን ምልዋዋጥን ክንገብር ንኽእል ማለት እዩ ከመይ ጌርና ኢና ኣብ ኮምፒተራትና ዝተጻዕኑ ኣፕሊኬሽንስ ወይ ድማ ኣፕስ ከመይ ጌርና ክንጥቀመሎም ንኽእል ሕራይ እምበኣር ኩሎም ኣብ ኮምፒተርና ተጻዒኖም ዘለዉ ኣፕሊኬሽንስ ኣብዚ ስታርት ባተን ምስኣተና ኣብዚ ብዝርዝር ኢና ንረኽቦም ማለት እዩ እዚኣቶም ኩሎም ኣብ ኮምፒተርና ተጻዒኖም ዘለዉ ሶፍትዌር ኣፕሊኬሽንስ ክኾኑ ከሎ በዚ የማንና ንሪኦም ዘለና ድማ ዝተፈላለዩ ኣፕስ ኣለዉ ማለት እዩ ካብቲ ማይክሮሶፍት ስቶር ዝበሃል ዳውንሎድ ጌርና ድፃዓናዮም ዝተፈላለዩ ንዝተፈላለዩ ኣገልግሎት ንጥቀመሎም ኣፕስ ድማኒ ኣለዉ ማለት እዩ ሕጂ ዝተፈላለዩ ኣፕስ ንሕዳኣ ክንፅዕን ደሊና ኣብ ኮምፒተርና ኣብዚ ማይክሮሶፍት ስቶር ዝብል ኣቲና ዳውንሎድ ክንገብር ንኽእል ኢና ብነፃ ዝሽየጡ ኣለዉ ብፍሪ ብገንዘብ ከዓ የቕሬታ ብነፃ ንረኽቦም ኣለዉ ብገንዘብ ከዓ ዝሽየጡ ኣለዉ ማለት እዩ ዳውንሎድ ጌርና ክንጥቀም ንኽእል ኢና እንተኾነ ግን ናይ ማይክሮሶፍት ኣካውንት ዝበሃል ኣሎ ከምኡ ግድን ክንከፍት ክንክእል ኣለና ማለት እዩ መጀመርታ ሕጂ እዞም ኣብዚ ትሪኦም ዘለኹም ገለ ዝተፈላለዩ ኣፕሊኬሽንስ ኣለዉ እዚኣቶም ሕጂ ኣፕስ እዮም ንኣብነት ኣብዚኣ እንድሕር ኢና ካልኩሌተር ኣላትና ነዚኣ ክሊክ ምግባር ጥራይ ክሊክ እንድሕር ጌርና እታ ካልኩሌተር ኣፕ ትኽፈተልና ኣብዚ ድማ ዝኾነ ክንጥቀመላ ንኽእል ማለት እዩ ካልእ ኣብዚ ናይ ቪድዮ ፕሌየር ኣለና ናይ ኦዲዮ ፕሌየር ኣለና ዝተፈላለዩ ካልእ ናይ ኤክስቦክስ ናይ ጌም ኣሎ ዝተፈላለዩ ካልኦት ድፃዓናዮም ድማ ኣብዚ ቦታ እናሓዙ እናመልኡ ከዓ ይኸዱ ማለት እዩ ኣብዚ ማይክሮሶፍት ኤጅ ኣለና ንኣብነት ኢንተርኔት ንጥቀመሉ እዚ ብራውዘር እዩ ኣብዚ ኢንተርኔት ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ብራውዝ እናገበርና ልክዕ ከም በዓል ሞዚላ ፋየርፎክስ ከምኡውን ከም በዓል ክሮም እዚ ድማ ናይ ማይክሮሶፍት ዘዳለዎ ማይክሮሶፍት ኤጅ ተባሂሉ ዝፅዋዕ እዩ ቅድሚ ሕጂ ማይክሮሶፍት ኢንተርኔት ኤክስፕሎረር ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ እዩ ናይ ስካይፕ ኣፕ ኣለና ዝተፈላለዩ ኣፕስ ኣብዚ ኣለውና ማለት እዩ ካልእ ኣብ ኮምፒተርና ዝፀዓናዮም ሶፍትዌራት ኣብዚ ኢና ንረኽቦም ኣብዚ ሕጂ ትሪኦ ዘለኹም ብኣልፋቤቲካል ኦርደር ተሰሪዖም ኣለዉ ኤ ቢ ሲ እናበለ ክሳብ መወዳእታ ስክሮል እናገበርና ከምዚ እናገበርና እታ ንደልያ ኣፕሊኬሽን ክንውልዓ ንኽእል ኢና ማለት እዩ
ካልውን ኣብዘን ABC ዝብላ ዘለዋ ኣልፋቤት ኣብውን ንድሕር ዳ ፀቂጥና ከምዚ ዓይነት ዊንዶው ክትመፀልና እያ ሕጂ ኣነ ብ W ትጅምር እንድሕር ኮይና እታ ናተይ ኣፕሊኬሽን እያ ኣብዛ W እንድሕር ፀቂጠ ኢሚዲየትሊ ናበይ ትወስደኒ ናብቲ W ትወስደኒ ላ ማለት እዩ እንጂ ወርድ 2016 ኣነ ፅዒነዮ ስለ ዘለኹ ኣብዚ ክኸፍቶ ክእል እየ ማለት እዩ ስለዚ ዝኾነ ኣብ ኮምፒውተርኩም ዝፀዓንኩም ኣፕስ ወይ ድማ ኣፕሊኬሽንስ ብከምዚ ኣገባብ ጌርኩም ኢኹም ትጥቀሙሉ ማለት እዩ ኣብዚ ስታርት ተኣትዉ ቀፂልኩም ኣብዚ ብምሎም ቶም ኦል ፕሮግራምስ ኣብዚ ስክሮል እናገበርኩም ትዝደለኹሞ ክትውልዕዎ ትኽእሉ ኢኹም ኣብዚ ድማ ቶም ኣፕስ ከም ዘለዉ ከዓ ክንፈልጥ ኣለና ማለት እዩ